بلوچستان نا براہوئی ادیب آتا اسہ وفد اس کراچی ٹی براہوئی ٹی وی نا آفس نا دورہ ءِ کرے۔ وفد اٹی جناب سوسن براہوئی، جنرل سیکرٹری براہوئی اکیڈمی، جناب پروفیسر انجم براہوئی، پروفیسر حفیظ سرپرہ او امان صابر براہوئی شامل ئسر۔ وفد براہوئی ٹی وی نا ڈائریکٹر سکندر براہوئی تون ملاقات کرے او اودے براہوئی ٹی وی نا ویب چینل نا بناءِ کننگ آن مبارکباد تس۔ وفد تینا خوشی نا اظہار ءِ کرے کہ دا وڑ it social media غا براہوئی دوئی ءِ مونی ہتنگ نا جوانو کسر اس ملنگو۔ سکندر براہوئی وفد نا شکریہ ءِ ادا کرسا پارے، مچ آ دنیا نا براہوئیک دعا کیرے کہ دا براہوئی چینل ءِ سیٹلائٹ آ ہتنگ ٹی کامیاب مرین۔ وفد سکندر براہوئی ءِ تینا پارہ غان ہر وڑ ئنا کمک نا یخین کرفے و امید کرے کہ براہوئی چینل نا بنا براہوئی دوئی کن بھلو بختاوری اس ثابت مروئے۔